باآواز بلند صلوات پڑھو۔ مالک بانیان دی پرخلوص پوڑی وچھائی لنگر، دعا، نذر و نیاز، خرچ اخراجات کریندا پڑھیا۔ میں اخیر دے لفظ، 72 جنازے دی وارث بی بی اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ عزادار حسینی تشریف فرماؤ بھائی، وطن ہے، گھر ہے، بھائیاں دا حکم، حکم دی تعمیل، حاضری واجب نہیں بلکہ اوجب سمجھدے ہوئے حاضر تھئے۔ ساݙا دل ہووے ایویں تھوڑی دیر واسطے سخیاں دا تذکرہ کرو چا۔ چلو بسم اللہ کراں۔ اساں وطن والے ہیں، سارے لے سہی چا کڈھو تے اتوں بھائی مہمان ہیں، انہاں نال بولائے۔ کیونکہ اساں ہر ویلے تے ہر مجلس وچ کھڑے ہیں۔ عزادار حسینی تشریف فرماؤ بھائی۔ سارے نال نہ آیا تو اساں راضی ہیں۔ درجات بلند ہون، بال خدا بادشاہ دے۔ آہدے ہن کچھی والے، تھل والے، تساں سݙو نہ سݙو، اساں تہاݙی ڳچی وچ ہیں۔ ٹھیک ہے نا؟ تے ڳالھ او ہے کہ وطن دے نوکر ہیں۔ تے وطن جو ہے، گھر جو ہے، آپ بانی ہیں۔ آئیں حکم ہے، انشاءاللہ، اڳوں عشرہ محرم۔ ݙو زکوٰۃ، چار زکوٰۃ، ݙو زکوٰۃ انشاءاللہ۔ اے برسی چاچا غلام اکبر خان، مالک انہاں درجات بلند فرماوے۔ انشاءاللہ ڈھیر سارے مولا دے امام حسین دے ڈھیر سارے مداح پڑھݨ والے ہوسن، تے اساں بانی دی حیثیت ہے۔ تے عزادار حسینی تشریف فرماؤ۔ انشاءاللہ عشرہ محرم تئیں نال میرے نال تے راتی 8 توں 9 اگر سائیاں زندگی ݙتی تاں لازمی حاضری ہوسی۔ تے تہاݙا دل ہووے تاں سوہݨا جیہا قصیدہ پڑھاں۔ چلو بسم اللہ کراں۔ اسیں وطنی ہیں۔ تے میں اڄ تہاکوں امام حسین بادشاہ دی قدر و منزلت دا بڑا عظیم جیہا، سوہݨا جیہا ہک قصیدہ سݨاواں چا۔ پچھ توں خود رسداں سخا شبیر دی، جڳ توں وکھری ادا شبیر دی۔ پچھ توں خود رسداں سخا شبیر دی، جڳ توں وکھری ادا شبیر دی۔ پچھ توں خود رسداں پچھ توں خود رسداں سخا شبیر دی، جڳ توں وکھری ادا شبیر دی۔ پچھ توں خود رسداں سخا شبیر دی، جڳ توں وکھری ہے۔ حسین کے ہستی دے نام ہے۔ بڑا عظیم نے شعر پڑھا۔ سخا شبیر دی، جڳ توں وکھری ہے ادا شبیر دی۔ ہور گنبداں ڳئے رومال سیدا، ہور گنبداں ڳئے رومال سیدا، ہور کوں لڳی ہے دعا شبیر دی۔ کیا بات ہے، کیا بات ہے سید۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڳلا شعر۔ حسین بادشاہ دے موج یافتہ مداح خوان۔ مالک صاحب، انشاءاللہ خیر۔ سفر غلط رہو تے بس تشریف گھن آؤ۔ پر دل ہووے تاں ہک قصیدہ ٻیا پڑھو جو۔ چلو بسم اللہ کراں۔ دل ہے کہ قصیدہ ہکو بزرگاں دا، اوں دے بعد ہک جملہ مصائب دا، تے اپݨے عزت والے وݙے بھرا دے حوالے ممبر۔ تے تہاݙا دل ہووے تاں قصیدہ بزرگاں دا پڑھو چا بھائی۔ اچھا چلو بسم اللہ کراں۔ ماں حسین دے نال ہک ملت والی صلوات پڑھو ذرا۔ ہے امیر غریباں دا والی۔ میرے بابے ہوݨی اپݨی جوانی والے درد نہیں پڑھدے۔ انہاں دے بعد ولا ہک قصیدہ ٹھپیج ڳئے۔ تے ولا ہݨ اساں تھوڑی تھوڑی کوشش کر کے، چلو بزرگاں، کیونکہ محنت انہاں لوگاں دی جیڑھے ٹر ڳئے۔ ہے امیر غریباں دا والی، میݙے مولا علی دا سوالی۔ ہے امیر غریباں دا والی، میݙے مولا علی دا سوالی۔ ہے امیر غریباں دا والی، میݙے مولا علی دا سوالی۔ ہے امیر غریباں دا والی، میݙے مولا علی دا سوالی۔ او زمانہ سر توں غیراں دے در تے جھکاوے نہ، ہے امیر غریباں دا والی۔ یا علی ولی بادشاہ، مالک زندگی دراز فرماونے۔ میں پہلے آکھے میݙے لفظ صحیح کر گھنو، خیر۔ بڑا عظیم یہ شعر بݨا چاہنا، بڑا قدر و منزلت والا شعر۔ عید دا روز جوانانِ جنت دے سردار ٹردے ٹردے عرش پناہ بی بی they کول ہے۔ آہدن اماں، آہدی جی میݙے لال۔ اماں ساݙے کپڑے۔ بی بی آہدی تہاݙے کپڑے درزی کول۔ تہاݙے کپڑے درزی کول۔ اینوں مخدومہ اے ڳل کیتی، اینوں کنیز اے ڳل کیتی، اونوں خالق سݨ گھدی۔ اینوں کنیز اے ڳل کیتی، اونوں خالق سݨ گھدی۔ جبریل کوں سݙ کے آہدا ہے، اے میݙی مقبول نہ رووے، عید دے ݙینہہ بتول نہ رووے۔ جبریل کم کیڑھا کر، وچوں جنت دے گھن ونڄ پوشاکاں، تے قربان کرے، ٻہوں عذاب کرے۔ جنت دے گھن ونڄ پوشاکاں، تے قربان کرے، ٻہوں عذاب کرے۔ تے توں پچھݨا ہے کون ہے پاکاں، اڳوں پیش توں ایہو جواب کرے۔ جیندا شان بݨایا میں عالی، وعدہ کیتا ہے پردیاں والی۔ جیندا شان بݨایا میں عالی، وعدہ کیتا ہے پردیاں والی۔ توں ہے ٻانہا، اتھاں روح الامین سݙاوے نہ، ہے امیر غریباں دا والی۔ کیا بات ہے، کیا بات۔ جتھاں بھئی اظہر عباس چھوڑ ڳئے، اتھاں جملہ مصائب۔ عزادار حسینی ٻیٹھے ہو بھائی، کربلا دا میدان، جمعے دا روز، پیشی دا ویلا۔ اتھاں بھرا پیا کسدا ہے، 70 قدماں تے ہر بھرا، بھیݨ کھڑی۔ نال عباس میں کہ بھیݨ کھڑی۔ ماتمی عزادارو، اتھائیں میݙے بزرگاں قلم چائی اے۔ انہاں لکھیا، ثمر ݙٹھڑا ہمشیر نے در توں، ثمر ݙٹھا ہمشیر نے در توں، خنجر پھردا ویر دے سر توں۔ سݙ کے آکھیا درداں دی ماری، میں لاچار جو ہاں، پردہ دار جو ہاں۔ سݙ کے آکھیا ہائے ڳل چھوڑ یار، ہائے ڳل چھوڑ۔ میں لاچار جو ہاں، پردہ دار جو ہاں، سارے پور دی ہے ذمہ واری، لٹے قافلے دی سالار جو ہاں۔ تھیا ویہڑا بتول دا خالی، میݙا اجڑا ہے باغ دا مالی۔ ہائے تھیا ویہڑا بتول دا خالی، میݙا اجڑا ہے باغ دا مالی۔ ہݨ رونا عرش ہلدا رہوے، سر ہلاوے نہ۔ کݙہیں ݙکھ نہ آوی۔ لٹے راضی ہونی۔ نو دفعہ زمین جھکی کرائی سی۔ جھکی تھی، میکوں کسدا نہ ݙیکھے، جیڑھی میݙے چہرے دی عاشق۔ عزادارو، اللہ گواہ، جیلے 10ویں دفعہ زمین جھکی تھئی تے بھیݨ کوں بھرا نظر نہیں آیا۔ ٹردی ٹردی چٹے والاں والی کجھ ہے کریں، او دل خنجر دے میݙی امڑی دی جاگیر بدلدی پئی ہے، لکھی ہوئی میݙے نانے دی تحریر بدلدی۔ ہائے کر چھوڑ یار، زندگی دا نہیں پتہ۔ نوکر، جی نوکر، جی نوکر، سارے پاکستان دا پہلا ذاکر ہئی بابا سید علی شاہ۔ علی راجن سرکار دے بعد جنہاں پہلی ذاکری کیتی، بابا سید علی شاہ سینہ والے۔ او ہک جملہ غریب دی غربت دا پڑھدے ہووے، او آہدے انگزیر ودا چھڑیندا ہئی، یا انوں دھی تیمم دی مٹی چا کے ٹر پئی، انوں دھی ٹری ہے، انوں اللہ جبریل کوں بھیڄے، اللہ دے جبریل، ونڄ میݙے زخمی شبیر کوں میݙے چا گھن آ، میں ݙیکھاں تاں سہی میݙے عشق دے زخم کتنے لڳے نے۔ بابا سید علی شاہ ٹردا ہوندا ہئی، حالے دھی قریب نہیں آئی، اللہ دا فرشتہ آیا، اللہ گواہ ہے جیویں زین ودا چھڑیندا ہئی، جبریل نے آ کے ان کافوری پر وچھائے، 1905 زخم دا زخمی سید اللہ نے جبریل دے پراں تے آئے، ہاں جی، حالے دھی نیڑے نہیں آئی، یا جبریل نے اڑان بھری ہے۔ بھائی جان، اللہ گواہ ہے، دھی قریب ہی کوئی نہیں آئی، یا جبریل حسین کوں چا کے ٹریا ہے۔ پہلا آسمان گزرے، ݙوجھا آسمان گزرے، تریجھا آسمان گزرے۔ بابا سید علی شاہ پڑھدا ہوندا ہئی، جیڑھے ویلے چوتھا آسمان ودا گزردا ہئی، کربلا چ ہک ٻڈھے ہوئے نے، بابا او دھی رل ڳئی ہئی۔ ہائے کر چھوڑ یار، ہائے کر چھوڑ۔ آہدی ہے بابا او دھی رل ڳئی ہئی۔ جیویں جو جبریل دے پراں تے ستا پیا ہئی، اٹھی ٻیٹھا ہے۔ ماتم کر کے جبریل دے پر تے ہتھ رکھ کے آہدا، جلدی کر، میکوں کربلا پڄا۔ اللہ کوں آکھیں جے ملݨا ہووی تاں کربلا لڳا آوے، میݙی وݙی مجبوری ہے۔ جبریل آہدے، مولا کربلا 9 لکھ مارݨ نی، کلھا مریجݨ آلا ہے۔ تیݙا غازی مارا ڳیا، تیݙا اکبر مارا ڳیا، کربلا کیوں ویندے؟ ماتم کر کے رو رو کے آہدے، ہݨ تیݙے او 9 لکھ چمکدی ودی ڳلیندی ہے۔ میں صدقے، میں صدقے، میں صدقے۔ اللہ گواہ شبیر آکھا تے جبریل اتھاں آ کے ٻلہایا، ݙٹھا 13 ضرباں چلیاں۔ تھل دے ماتمی عزادارو، اکبر دے سینے دی ٹیک گھن کے، عباس دے بازوآں دا سہارا گھن کے، کربلا دی گرم ریت کوں ماں بتول دی چادر سمجھ کے لہہ ٻیٹھا ہے۔ اس علاقے آلے لتھا ٻیٹھے، آہدا ٻیٹھے، لوگو، میں غریب ہاں۔ عزادارو، غربت دا ویݨ ہر کہیں سݨائے، جیویں بھیݨ سݨائی وے کہیں نہیں سݨا۔ رو رو کے کھڑی آہدی ہے، منگ مدد نویر کمینیاں۔ سید